ݙاند کجلا غلام رسول بلوچ دا، لجپال کرو۔ اڄ دے میلے دا مدعی ݙاند بھئی کجلا بمقابلہ قلفی۔ ݙاند بھئی پرواز عدنان لشاری دا۔ ݙاند پرواز، لجپال کرو۔ ݙاند ابابیل نعمان لشاری دا، لجپال کرو۔ میزبان پارٹی، پارٹی بھئی محسن نائچ، استاد پرویز بلوچ۔ ݙاند بھئی پردیسی ڈھولا عمران بلوچ۔ جی، جی، عمران بلوچ۔ عمران بلوچ دا، لجپال کرو۔ اکبر خان صاحب۔ لالا کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ ہے، خیر ہو۔ ݙاند پرواز بھئی، لجپال کرو، اݙا پٹھان ہوٹل۔ ݙاند پرواز پڑ دے۔ ݙاند ملک عامر بٹ۔ ݙاند بھئی قلفی پڑ تے آندا۔ پارٹی ملک سلیمان کالو، استاد سجو لوہار۔ ماہ راشد دا بھائی۔ ݙاند لاٹو اینڈ 804 طاہر بھٹی دا۔ کالو تھئیم۔ جیویں، جیویں۔ ݙاند جگنو حفیظ بلوچ دا۔ پارٹی استاد سجو لوہار۔ ݙاند جانی بہت دا۔ پارٹی سجو لوہار، استاد پنی، ملک سلیمان کالو۔ ݙاند جانی بہت دا پڑ دے۔ ݙاند رحیم بخش ڈاہ دا۔ لجپال۔ ݙاند قاسم پرہاڑ دا افلاطون۔ ݙاند افلاطون پڑ دے حاضر۔ ݙاند بھائی چھوٹا علی دا نوکر، عقیل لشاری دا۔ ݙاند بھائی سیف اللہ اعوان دا۔ پارٹی لجپال کرو۔ ݙاند چھوٹا شہنشاہ عارف سہول دا بھائی۔ لجپال کرو، اݙا پٹھان ہوٹل۔ میزبان پارٹی، پارٹی محسن نائچ، استاد پرویز بلوچ، طارق سہول، عارف سہول، نعمان لشاری۔ ݙاند چھوٹا شہنشاہ۔ ݙاند بھائی شیخ احمد کھنڈ دا۔ ݙاند علی دا دیوانہ۔ ڈاکو۔ ݙاند ڈاکو۔ ݙاند بھائی مشتاق سیال دا پیارا مٹھو۔ پارٹی استاد عالم سیال۔ ݙاند بھائی مشتاق سیال دا۔ احسان ارائیں۔ ݙاند بھائی سیٹھ رمضان سہو دا رب راکھا۔ ݙاند رب راکھا پڑ تے حاضر، پارٹی استاد عالم سیال۔ ہر مسلمان کوں سوہݨا اپݨے سخیاں دے صدقے، اپݨے پیاریاں دے صدقے، وعدیاں کولوں بچاویں۔ میݙا سوہݨا اللہ، کوئی آیا ودا تاں توں آپ وارث ہیں۔ اے ڈنگراں دا زور ہے، میݙا سوہݨا پیار محبت دے میلے تھیندے رہوے، ہوندے رہوے، ساݙا آپس وچ پیار رہوے میݙا سوہݨا۔ لڑائی جھڳڑے توں بچاویں، شر شیطان۔ لا الہ الا اللہ محمد رسول۔ استاد سجو لوہار دی دستار تے، استاد عالم سیال دی دستار تے، استاد عالم سیال۔ استاد پنی بابے دی دستار تے، استاد پنی بابا۔ سیٹھ رمضان صاحب دی دستار تے، سیٹھ رمضان صاحب۔ استاد پرویز بلوچ دی دستار تے، لجپال گئے۔ محسن نائچ دی دستار بندی استاد عالم سیال کرݨ لڳا۔ محسن نائچ۔ تلے ݙاند بھائی عدنان لشاری دا۔ ݙاند پرواز، لجپال کرو۔ ݙاند بھائی پرواز تلے آ۔ ݙاند پرواز بھائی تلے آ ڳئے۔ اتے ݙاند بھائی طاہر بھٹی دا، ݙاند لاٹو۔ پارٹی سجو لوہار، استاد پنی بابا۔ ݙاند بھائی طوفان جعفر وڑائچ دا۔ پاک دوست کرو۔ ݙاند بھائی طوفان پڑ تے حاضر۔ کیا حال ہے جعفر بھائی؟ ٹھیک۔ ݙاند قلندری فقیرو بھٹی دا۔ ݙاند بھائی قلندری پڑ تے حاضر۔ لجپال کرو۔ ݙاند بجلی راشد ڈاہ دا۔ ݙاند بھائی لاٹو اینڈ 804 طاہر بھٹی۔ ݙاند پرواز عدنان لشاری دا۔ لالا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ مقبول تھہیم تے کالو بھٹی، غلام یاسین بھٹی۔ تساں ثالثی کرݨی ہے حق تے سچ دی۔ اوکے، مہربانی۔ کرݨی جلتی ہو بحال دی۔ ٹھیک۔ چھوٹ کن بھائی۔ تلے ݙاند عدنان لشاری دا پرواز، اتے طاہر بھٹی دا۔ ݙاند 804 اینڈ لاٹو۔ تلے سوار پرویز بلوچ، اتے سوار سجو لوہار۔ اتے ݙاند 804، تلے ݙاند پرواز۔ ݙاند بھائی 804۔ بھائی طاہر بھٹی دا ون ہو ڳیا۔ 804 اینڈ لاٹو۔ مبارکاں بھائی سجو لوہار۔ استاد پنی باپ۔ ݙاند لاٹو اینڈ 804۔ السلام علیکم۔ بھائی طاہر بھٹی، مکمل بھٹی برادری کوں ݙاند لاٹو جا مبارکاں۔ اینڈ 804، ڈبل 9 سائیں، ݙوہیں جا مبارکاں تہاکوں۔ Okay, okay. ملک صاحب، سارے دوستاں کوں مبارکاں۔ تابعدار مہربانی۔ استاد سجو لوہار کوں، کالو تھہیم کوں مبارکاں۔ پاکستان زندہ باد۔ اوکے۔ ملک انور کارلو کوں مبارکاں۔ تابعدار سئیں، مہربانی، شکریہ۔ تلے ݙاند بھائی جانی بت، پارٹی سجو لوہار، ملک سلیمان کارلو، عامر بت، ݙاند بھائی تلے جانی بت دا۔ اتے ݙاند بھائی عمران بلوچ دا، ݙاند پردیسی ڈھولا، لاجپال گروپ، ݙاند پردیسی ڈھولا اتے آ ڳیا۔ مہمان خصوصی پیر سانول شاہ۔ پیر سانول شاہ کھگا۔ پیر سانول شاہ دی دستار بندی تھی، پیر سانول شاہ۔ مہمان خصوصی پاک دوست گروپ۔ مہربانی پیر سائیں، شکریہ۔ سارے دوست تابعدار۔ اوکے، اوکے۔ مہربانی پیر سائیں۔ تابعدار۔ چھوڑ کن بھائی۔ تلے ݙاند بھائی جانی بت دا۔ اتے عمران بلوچ دا ݙاند پردیسی ڈھولا۔ تلے سوار سجو لوہار، اتے سوار استاد پرویز بلوچ۔ تلے ݙاند جانی بت دا، اتے عمران بلوچ دا پردیسی ڈھولا۔ ݙاند بھائی پردیسی ڈھولا، عمران بلوچ، سوار پرویز بلوچ۔ ݙاند بھائی عمران بلوچ دا پردیسی ڈھولا ون ہو ڳیا۔ لاجپال گروپ کوں مبارکاں، مکمل میلے مالکاں نوں مبارکاں۔ ݙاند بھائی پردیسی ڈھولا، استاد پرویز بلوچ۔ ݙاند پردیسی ڈھولا، غلام رسول بلوچ نوں مبارکاں بھائی۔ السلام علیکم۔ عمران بلوچ کوں ݙاند پردیسی جا مبارکاں، مکمل لاجپال گروپ کوں۔ تابعدار مہربانی، شکریہ۔ پاکستان زندہ۔ ݙاند بھائی شیخ احمد کھنڈ دا۔ ݙاند نکو ڈھولا۔ ݙاند بھائی نکو ڈھولا، پارٹی لاجپال گروپ۔ ݙاند بھائی شیخ احمد کھنڈ دا تلے آ ڳیا۔ ٹوریو میلے کوں، ٹوریو سائیں۔ ݙاند بھائی مشتاق سیال دا۔ ݙاند پیارا مٹھو، سوار احسان ارائیں، پارٹی عالم سیال۔ ݙاند بھائی مشتاق سیال۔ ݙاند بھائی حبیب اللہ ٹانوری دا۔ دلاں دا جانی۔ ݙاند بھائی دلاں دا جانی، پاک دوست۔ بھائی فلک شہر لیل دا۔ پارٹی استاد عالم سیال۔ چھوڑ کن بھائی۔ تلے ݙاند بھائی شیخ احمد کھنڈ دا۔ اتے ݙاند بھائی مشتاق سیال دا، ݙاند پیارا مٹھو۔ اتے سوار احسان ارائیں، تلے سوار پرویز بلوچ۔ تلے ݙاند بھائی شیخ احمد کھنڈ دا۔ اتے ݙاند بھائی مشتاق سیال دا پیارا مٹھو۔ ݙاند بھائی شیخ احمد کھنڈ، کھنڈ۔ ݙاند بھائی شیخ احمد کھنڈ دا ون ہو ڳیا۔ لاجپال گروپ کوں مبارکاں، مکمل میلے مالکاں نوں مبارکاں۔ ݙاند بھائی شیخ احمد کھنڈ دا نکو ڈھولا اینڈ علی دا نوکر۔ مکمل لاجپال گروپ کوں ݙاند دا مبارک۔ نکو ڈھولا اینڈ علی دا نوکر، شیخ احمد کھنڈ، محسن نیز نوں مبارک بھائی۔ اتے ݙاند بھائی غلام رسول بلوچ دا، کاشی بلوچ دا، ساجد بلوچ دا۔ ݙاند کجلا، لاجپال گروپ اݙا پٹھان ہوٹل۔ ݙاند پہ کجلا آ ڳئے، کجلا۔ مدئی ہتھ دی کشتی، ہائی لیول جوڑ، سوار پرویز بلوچ۔ ݙاند کجلا۔ تلے ݙاند بھائی عامر بدھ دا۔ ݙاند قلفی آ ڳیا۔ پارٹی بھائی سجو لوہار، ملک سلیمان کارلو، استاد پنی بابا۔ ݙاند قلفی، ملک عامر بدھ دا۔ مدئی ہتھ دی کشتی، ہائی لیول جوڑ۔ اتے ݙاند کجلا۔ واہ بھائی شیخا کھنڈ واہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ شیخ احمد کھنڈ ݙاند علی دا نوکر ہے، نکو ڈھولے جا مبارکاں۔ خیر مبارک۔ اڄ تاں تلے لائے بندے کوں آکھے زور لا کے نا۔ بالکل۔ ہر پھیرے آہدن بھئی شیخا کھنڈ لکدے۔ جی ہاں۔ اڄ لڳن دا دلیری کیتی، تلے لائی ول توں جیت ڳیا۔ تیرے نصیب دا کوئی شریک نہیں، اللہ پاک تیکوں عزت ݙیوے۔ پاکستان زندہ باد۔ اوکے ہو ڳیا۔ چھوڑ ڳن بھائی۔ تلے ݙاند بھائی عامر بدھ دا ݙاند قلفی، اتے غلام رسول بلوچ دا ݙاند بھائی کجلا۔ تلے سوار سجو لوہار، اتے سوار استاد پرویز بلوچ۔ تلے ݙاند بھائی قلفی، اتے ݙاند بھائی کجلا۔ ݙاند بھائی قلفی۔ ݙاند قلفی، قلفی۔ بار بار تھݙے نہ ݙیویں میکوں۔ جیویں سجو لوہار، جیویں۔ اے میݙی محبت سمجھ میں تے جوڑ ݙتے۔ باقی ایجھا جوڑ نہیں۔ ہر بندہ آہدے تاں قلفی تو جو قلفی کوں ہر ݙاند نہیں ڈھہیندا۔ جیویں لوہار، جیویں۔ مدئی ہتھ دی کشتی، لے ڳیا بھائی قلفی۔ ݙاند بھائی قلفی۔ عامر بدھ دا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ لے ڳیا بازی بھائی، لے ڳیا۔ مبارکاں سائیں۔ اکبر خان، قلفی جا مبارکاں سائیں۔ خیر مبارکاں، ساݙا پیارا دوست حاجی سلطان آف سعودی عرب کوں ڈھیر ڈھیر مبارکاں نال قلفی۔ ہائے، لڳا ڳئے۔ او سعودی عرب ہے پیا۔ ٹھیک ہے، حافظ بلال دی طرفوں حاجی سلطان کھوسے نوں مبارک۔ ݙاند قلفی۔ واہ، کالا کسائی واہ۔ اعلان ہے۔ جی ہاں۔ سیٹھ ایں کیتے، جمال سیال کیتے۔ اڳلی وار میلے چ آکھیے میکوں قلفی جو ݙیون یا میں منگدا۔ ہائے۔ میکوں لوڑ کائنی اوندے ݙاندے دی، اوکوں خواہش ہے تاں فضل کوں آکھے آندا پئے۔ اوئے۔ فضل کوں لڳا ݙے۔ غیرت کر کے ایویں پوزا نہ ݙیوے۔ میلے وچ پوزا نہ ݙیوے۔ مہر جمال سیال۔ 24 گھنٹے حاضر کھڑے۔